بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث موضوع قربانی ءِ یک مسئلہ ءِ بابت ءَ انت، اور آ مسئلہ ہمشیں کہ حکم چی انت کہ یک انسانے لوٹی قربانی اللہ راہ قربان کنت، قربانی ای شخص را واجب انت، ای لوٹی اللہ راہ قربانی قربان کنت، آیا اشی واسطہ جائز انت کہ ای انسان وہدے کہ ماہ ذوالحجہ نوک پر بی، ماہ ذوالحجہ شروع بی، اشی واسطہ جائز انت کہ ای انسان وتی میداں بچنت یا کہ انہ وتی ناکناں بچنت؟ آیا ای چیز اشی واسطہ جائز یا کہ انہ؟ تو باید انت کہ ما بزانیں عزیزان محترم، ای یک اختلافی مسئلہ علماء کرام درمیانا۔ بلے ہو، اگہ یک انسانی لوٹی اللہ راہ قربانی قربان کنت، وہدے کہ ماہ ذوالحجہ نوک کہ پر بی، معنی کہ ماہ ذوالحجہ شروع بی، آیا ای انسان وتی میداں یا کہ انہ وتی ناکناں تونی چنیت یا کہ انہ؟ تو امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ مذہب ہمشیں کہ آ انسان واسطہ جائز انت۔ اگہ یک انسانی ماہ ذوالحجہ اے دہیں روچان تہا اگہ وتی میداں بچنت یا کہ انہ وتی ناکناں بچنت، امام صاحب کرا اے جائز انت۔ تو اولی قول ہمشیں۔ اور دومی قول ہمشیں کہ اے مکروہ انت، نہ کہ جائز انت، اوشاں مکروہ انت۔ اور اے امام شافعی مذہب رحمۃ اللہ علیہ، امام شافعی رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی کہ اگہ یک انسانی ماہ ذوالحجہ نوک پر بیتگ، معنی کہ ماہ ذوالحجہ شروع بیتگ، اور آ انسان لوٹی اللہ راہ قربانی قربان کنت، اے انسان واسطہ مکروہ انت کہ اے انسان وتی میداں بچنت یا کہ وتی ناکناں بچنت۔ تو اے دومی قول ء۔ سیمی قول ہمشیں کہ انسان سرا حرام انت۔ انسان سرا حرام انت کہ یک انسانے وہدے کہ ماہ ذوالحجہ نوک پر بہ بی، ماہ ذوالحجہ شروع بہ بی اور آ انسان لوٹی اللہ راہ قربانی قربان کنت، اے انسان واسطہ جائز نہ انت کہ اے انسان وتی میداں بچنت یا کہ وتی ناکناں بچنت۔ اور اے قول امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ ہمائی مذہب انت، و ہمے وڑا حضرت سعید بن المسیب رحمۃ اللہ علیہ، و ہمے وڑا امام ربیعہ ابن عبدالرحمن رحمۃ اللہ علیہ، و ہمے وڑا امام اسحاق بن راہویہ رحمۃ اللہ علیہ، و ہمے وڑا امام داؤد الظاہری رحمۃ اللہ علیہ، تو اے ہمشانی قول انت۔ اور اشانی دلیل ہمشیں، انچو کہ صحیح مسلم حدیث انت، بی بی ام سلمہ رضی اللہ عنہا روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، وہدے کہ شما ماہ ذوالحجہ نوک دی، ماہ ذوالحجہ نوک کہ شما دی، ماہ ذوالحجہ شروع بیت اور شم تہا یک انسانی لوٹی کہ یک قربانی اللہ راہ قربان کنت، تو آ انسان باید انت کہ وتی میداں مچنت و وتی ناکناں مچنت۔ تو امام احمد رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتگ، اور اے منع معنی چی انت؟ آئینی کرا حرام انت، آئینی کرا تحریم انت، معنی کہ اوشاں حرام انت کہ یک انسانی ماہ ذوالحجہ نوک پر بی، آ لوٹی اللہ راہ قربانی قربان کنت، آ انسان وتی میداں بچنت یا انہ وتی ناکناں بچنت۔ تو اے بہرحال علماء کرامانی اقوال تاں، اور ہمایاں کہ گوشتگا کہ جائز انت یا کہ نہ مکروہ انت، آئینی کرا ہم دلیل ہستیں، آئینی کرا ہم دلیل ہستیں حدیثاں چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گا۔ لیکن ما گوشیں واللہ اعلم، احتیاط تقاضا ہمشیں، اور مئے مشائخ ہم ہمیں چیزا ارشاد فرمائنا کہ انسان وترا دیر بداریت۔ زانے اختلافی مسئلہ ء، انسان واسطہ شتر و بہتر ہمشیں کہ انسان انگا چشیں اختلافی مسئلہ پیش اتکا تو وتارا چہ ای اختلاف چہ دیر بدار۔ تو ہمیں چیزا کوشش بکن کہ وہدے ماہ ذوالحجہ نوک کہ انسان دیت، ماہ ذوالحجہ شروع بیت اور انگا کہ انسان وتی یک قربانی اللہ راہ قربان کنت، آ انسان وتی میداں مچنت، وتی ناکناں مچنت۔ احتیاط تقاضا واللہ اعلم ہمیش انت۔ اور اشی باوجود ما گوشیں تاکہ یکے موشی کہ ما آدگہ مذہبانی قولا زیرگا نہیں، موشی احتیاط تقاضا ہمیش انت۔ لیکن اشی باوجود ہم علماء کرام ارشاد فرمائنا، انگا یک انسانیا ماہ ذوالحجہ نوک پر بیت، یک انسانیا اللہ راہ لوٹی یک قربانی قربان کنت، آ انسانا وتی مید چتا، میدی کسان کتا، مید چتا یا کہ ناکن چتا، علماء کرام گوشاں کہ اے انسان قربانی و روا بی، لیکن اے انسان پدا گناہ پانیگ بی، پرچا کہ اشیا وتی مید و ناکن چتا۔ اور اے کجام مذہب ء قولاں؟ چونکہ ما گو اے امام احمد بن حنبل رحمۃ اللہ اے ہمائی مذہب انت۔ ہمیں وڑا لہتے تابعین انت، چونکہ ما زانت کہ آیانی بیتا قول ہمایاں، چونکہ تے سعید بن المسیب رحمۃ اللہ علیہ، و ہمیں وڑا امام اسحاق بن راہویہ، و ہمیں وڑا امام ربیعہ، و ہمیں وڑا امام داؤد الظاہر رحمۃ اللہ علیہ اجمعین۔ تو اے ہمایانی قولا۔ اور اے حکم عام انت ہما انسان واسطہ کہ آ قربانی اللہ راہ قربان کنگا انت، سواء آ انسان مردین آدمی بی یا انا جنین آدمی بی۔ اور اے حکم ہمشانی واسطہ خاص انت۔ اشمانا چی انت؟ اشمانا ہمشہ کہ لوگ تہا باقی مردمانی واسطہ جائز انت کہ یکی وتی میداں چنیت، یکی وتی ناکناں چنیت، آیانی واسطہ جائز انت۔ اے حکم کئی واسطہ خاص انت؟ ہما انسان کہ یک قربانی اللہ راہ قربان کنت، اے حکم ہمائی واسطہ خاص انت۔ تو اے بہرحال مئے مرچیگیں موضوع ء دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سر عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔